Salut les filles, aujourd'hui je vous propose une recette super gourmande. Vous allez voir, c'est un cheesecake caramel banane chantilly vanille. C'est une recette très facile pendant les soirées de Ramadan. Et c'est parti pour la recette. Donc là on a le gâteau le petit brun. Moi les 5 paquets. نطحنهم complètement نردهم en poudre bien. Voilà le gâteau طحنته بعد اللي طحنت لي 5 باكي طحنته غايه يجي كامل رطب. لا نبدو داك الجاتو تاعنا نزيدو عليه دو بور فوندو 150 غرام دو بور فوندو ندخلو بيان هذاك لو بور مع هذاك لو جاتو اللي راه مطحون ندخلو غايه دوك يولي كوم ان كرامبل يكون شويه ناشف كومون دي et après يرطب بالسيترون دوك نزيدو عليه السيترون. Là, on va rajouter un demi-citron, le jus de citron. طحنا نص ليمة الجو تاعها نخلطوه غاية دوك تولي رطبة تولي كوم une pâte. Voilà là جبت un rectangle à gâteau عملته صغير باسكو هو يكبر تحبوا لا طاي اللي تحبوها عملوها وتكثروا لو gâteau aussi تحبوا ان سيركل تعملوا ان سيركل. لا نسقدو هذاك الجاتو كامل او فون في هذاك لو ريكتانغل نسقدوه غايه الغايه دغوا. هنا نجيبو اون كويير ا سوب ونقعدو نزيرو في هذيك الجاتو نزيروه باش يهبط لنا لا فورم تاع لو ريكتانغل. فوالا نسقدوه غايه الغايه نزيروه. On va le mettre au frigo pendant 1 heure. Là on va préparer la chantilly. J'ai 25 centilitres de crème entière, plus 80 grammes de sucre glace et 2 sachets de vanille. Donc là, on va la chantilly تاعنا ونزيدو عليها le sucre glace et la vanille ونخليوها تطلع. طلعوها حتى اللي تهبط. دوك نزيدو عليها du mascarpone. La fin. Là, avec la chantilly, on va rajouter du mascarpone. 150 grammes de mascarpone et on monte tout ensemble à une grande vitesse. Voilà, la chantilly mascarpone est déjà prête. نعملوها complètement في الفريغو pendant au moins 2 heures au frigo. هنا نجيبو 3 بانان نعملو عليهم جو سيترون باش ما يكحلناش كيكون الداخل. Donc voilà les bananes, je les ai découpés ونعاود نعمل عليهم جو سيترون au milieu باش ما يعاودش يكحلوا يقعدوا. Donc voilà là عملت الكراميل comme la dernière fois اللي عملناه في الفلون 3 كوش. هنا هاد الكراميل خدمته بكاس ونص تاع الحليب وزدت معاه كاس سكر et 2 cuillères à soupe تاع مايزينا 2 معالق كبار تاع المايزينا وزدت عليهم 3 تاع المعالق نتاع كراميل ليكيد ونعملو كلشي في هذا في الغاز في لو فو ونخليوه يعقد. نخليو هذيك الكراميل بيان تعقد كي تعقد نخرجوها ونزيدو عليها 1 cuillère à soupe de beurre. دونك لا خليت كلشي برد لو فون دو طاخت تاعنا راه بارد كراميل بردت. فوالا on monte le montage. فوالا كما قلت لكم طلعت كلشي عملت الكراميل اللي كانت بردت لي بانان ديكوبي. هنا نعملو المونتاج تاعنا. انا لي بانان مبقاوليش هنا جي راجوتي كلكو انانا معليش تحبوا تعملوا هذا ميلونج تاع لي فروي على الانتيريور كل واحد واسم يحب. avec les bananes les ananas يتولموا معاهم donc j'ai rajouté les ananas au milieu. Voilà. Donc là rajouter chantilly mascarpone par dessus ونسقدوها bien comme il faut باش ندخلوها في الفريغو. Après on attaque la décoration à la fin pendant 4 heures au frigo. La recette est terminée, j'espère qu'elle vous a plu. Sur ça, likez et partagez. Ciao!